اما، هاڻي تون پوڙهي ٿي وئي، هن گهر جو ڪم هاڻي توکان نٿو ٿئي. مان چاهيان ٿو ته تون منهنجي شادي. شادي؟ ابا انهي ڪري ئي ته ڪيان ٿي نه. ڪرڙ وٽ ڪروڙن جي دولت آ. ڪيڏي نه زندگي سٺي ٿيندي. نوڪرياڻيون، چاڪرياڻيون، هندورا، پلنگ. ڪيڏيون نه خدمتون چاڪريون ٿينديون. آهستي مائي آهستي، ڪم ٿي ڪرين يا ميار ٿي لاهين. مائي ڳالهه ٻڌ. اڳتي جي لاء مون کي شربت ڏي يا پاڻي ڏي. هيٺئون ساسر رکندي ڪريس. ائين کڻي هلي ٿي اچي. مائي، نگهت ناز ناهي جو ناز ٿي ڪرين. چڱي طرح هندورو هلاء. هاء ڪيڏو نه مٺو آ. ڪورو آهي اما، ڪرڙ ٽوهه کان به وڌيڪ ڪورو آ. توکي منجهايون ٿو وتي تڏهن توکي مٺو ٿو لڳي. اڙي ابا گلو عقل جو انڌو آن. مان شربت جي ڳالهه ڪئي. ڪيڏو نه مٺو. پر مون ڪرڻ جي ڳالهه ڪئي ۽ هاڻي مان پنهنجي شاديء جي ڳالهه ٿو ڪيان. جڏهن نه تنهنجي نونهن ايندي ته تنهنجي ڏاڍي خدمت ڪندي. نه ابا نه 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 اڄڪلهه جون نوهرون رب پناهه ڏي. گهوڙي، ٿانء ڌوئي جلدي لٽا ڌوئي وٺ، نه ته دوڏا نه ڪڍئي. ڇو؟ سڄي گهر جو ڪم ڪيو اٿم، هنڌ ويڙهيا اٿم، ٻوهاريون ڏنيون اٿم، سڄو ڪم مان ڪيو آهي، هاڻي ٿانء ٿي ڌوئان ويٺي، اڃا لٽا به ڌوئي جانء. تنهنجي پيء جي نوڪرياڻي آهيان ڇا؟ نونهن آهيان، تون منهنجي سس آن. گهوڙي، چوين ڇا ٿي؟ ابا! ڇا ٿيو ابا، ڇا ٿيو، ڇا ٿيو؟ ابا، تنهنجي زال مون کي ڪٽي پئي، منهنجو گوڏو سجائي ڇڏيائين. مون اڃا شادي ئي ناهي ڪئي ته منهنجي زال توکي ڪيئن پئي ڪٽي؟ ابا، تون چئين ٿو شادي ڪيان، تنهنجي شادي ٿئي، هوء اچي مان کي ڪٽي. نه ابا نه، مان انهي ڪري ئي تنهنجي شادي نه ٿي ڪرايان. ابا، مان شادي ڪندس، جاٿي مان کي سک سمجهه ۾ ايندو، بس. ابا، مان وڏو ڪنو ماڻهو آهيان، ڪنو ماڻهو. اڙي ڪنو ماڻهو هوندي ٻين جي لاء. مان کي جاٿي وڻندو تاٿي شادي ڪندس، جاٿي سک ڏسندس. گلو، پڦي جو بلڪل صحيح فيصلو آهي. اڙي ڇا چئي؟ صحيح فيصلو آهي. اڙي ڇورا، ڇڏ، او نڀاڳا ڇڏ. شادي پڦي ٿي ڪري، مارين وري مون کي ٿو. پوڙهيء جو مٿو تو ڦيرايو آ تو. گهر ۾ ڪنوارو ڇوڪرو ويٺو آ ۽ پوڙهي هلي آ شادي ڪرڻ. ها، مان وڏو ڪنو ماڻهو آهيان. هاڻي جيڪڏهن هي پوڙهي ۽ پوڙهو نه مڙيا نه، منهنجي هٿان مئل هوندا، مئل.